اللہ تہاݙی ہائے قبول کرے۔ اچھا، جیڑھے پچھاں ٻہہ کے ہائے پئے کریندے ہو، بسم اللہ بھائی جان، سوہݨی ہائے کیتی، مولا ڄاݨدے میں راضی ہاں اتنی ہائے تہاݙی۔ جیکوں بھیݨیں، مصائب خیرات ہے، اے میرے وس ہی نہیں، نہ بانی دے وس ہی۔ ایندا تعلق مخدوماں دے رومال نال۔ رومال آندے تے ہنج ڈھہہ پوندے۔ مولا ڄاݨدے۔ عام آنسو نہیں، اتنا پاکیزہ، اتنا مہنگا ہے جو مظلوم دے زخماں دا علاج۔ مولا ڄاݨدے۔ قبلہ، مولا تہاݙا سایہ قائم دائم رکھے۔ سرکار، مظلوم دے زخماں دا علاج، سارے زخم چھٹ ویندن، ݙو نہیں چھٹدے۔ ہک اکبر دی جوانی دا زخم۔ ہائے اچی کرنی، ہائے اچی کرنی۔ واہ واہ، ہائے کرݨ والے۔ سارا ݙینہہ سوہݨے ٻیٹھے، سوہݨی ہائے پئے کریندے رضوان۔ ٻیا بھیݨ دی۔ ناں قاسم ہے، مشہور ہلے والے۔ ایویں تساں ہک ٻئے قاسم دا وی ذکر سݨدے ہو۔ او امیر قاسم ہے۔ ہے نہیں آئی؟ اے غریب قاسم۔ میری ذاکری میں، میں سمجھا کے جملے آہدا رہا۔ او امیر، ایں وجہ توں امیر ہے جو اوندا بابا ہی امیر ہے۔ پتہ نہیں کتنے بندے سید آئے کھڑے سے۔ اے قاسم ایں وجہ توں غریب ہے، اے قیدی دا پتر ہے۔ اللہ تہاݙی ہائے قبول کرے۔ اپݨے آپ کوں حاضر رکھو، مجلس حاضر رکھو۔ سید مشہور ہلے والے، شادی تھئی ہلے، زہر ملی۔ ٻولو۔ ہݨ تے دور ہی مولا ڄاݨدے، اچھا بھی ہے، ہاں، مشکل بھی ہے۔ سید بھی آہدے جو میں سید ہاں۔ اساں امتی سادات دے ہر لحاظ نال نوکر۔ کوئی سید آوے، بندہ اٹھدا ہے، تعظیم کریندا ہے، سراندی ٻہیندا ہے۔ ہݨ سید بھی آہدے جو اساں سید ہیں، پتہ نہیں تہاݙے دل وچ میری ڳل اترسی یا کوئی نہ۔ سید بھی آہدے میں سید ہاں، ماں منہ چم کے آکھے نہ ݙسیں جو میں سید ہاں۔ بھلا او نے جیڑھے ہائے کرے، بھلا او نے جیڑھے اچی ہائے کرے۔ بسم اللہ مرشد، آنسو میں اتنا نہیں چاہندا، اکھیں چ آنسو لڑ پئے، مولا تہاݙی آنسو قبول فرمائے۔ ماں آکھے نہ ݙسیں جو میں، مصائب دے چݨ چݨ کے لفظ کیا، نہ ݙسیں میں سید۔ کوئی پچھے تاں آکھیں رلا ہویا شریف ہاں۔ میرے والے پاسے دیکھنے، میرے سوہݨا۔ رلا ہویا شریف، رلا ہویا مسافر۔ وطن دا پچھے تے آکھیں بے وطن۔ غریب الوطن۔ ݙینہہ دا آرام کریں، رات کوں سفر۔ امام موسیٰ کاظم دی غربت ہی ایݙی وݙی، ست دفعہ تاں میں ایران دا زوار ہاں۔ قبلہ، انشاءاللہ تے میں پھر ویندا پیاں ایران۔ اور دعا کرے نا مولا سارے گھن ونڄے۔ جیڑھے ایران دے زائر ٻیٹھے ہو، تساں کم از کم، تساں میرے نال ٻول کے گواہی ݙیو، ہݨ وی ایران ونڄن نا زائر، تے سالار آہدے بھئی لہو، بساں توں لہو، امام موسیٰ کاظم دے فلاں پوترے دی قبر۔ ایویں ڳالھ۔ یار تساں ہائے نہیں کیتی۔ نصیب ہے نا تہاݙا اپݨا۔ ایندے کول وݙی غربت بھرا جملہ ہی کونی۔ 19 پتر، 18 دھیاں۔ یار انصاف کر کے تے ہائے بلند چا کریں۔ 19 پتر، 18 دھیاں، نہ کہ پتر دی قبر مدینے، نہ کہیں دھی دی قبر مدینے۔ دیواراں اچ کھڑائے ڳئن امام موسیٰ کاظم دے ٻچڑے۔ سوہݨی ہائے کیتی، مولا ڄاݨدے میں راضی۔ اتنی تے ہائے کم از کم سارے دیواراں اچ کھڑائے ڳئے۔ ابو بصیر نامی مومن کول مہمان تھیا۔ پہلا ݙینہہ، ݙوجھا ݙینہہ، تریجھا ݙینہہ، تیسرا دن گزرا۔ آہدے، سید آہدے، اجازت چاہساں، اتھاں رہ نہیں سڳدا۔ اتھوں گھن کے او آخری ٻیٹھے بندے تک ٻیٹھے رووݨ واسطے ہو، ایں ٹائم جو ٻیٹھے رووݨ واسطے ٻیٹھے۔ اے تے میں مزید توجہ میری اکھاں نال ودھیندے ہو، میں لفظ آکھاں۔ تریجھے ݙینہہ، بابا جی لفظ آکھݨا سا۔ تریجھے ݙینہہ آکھیس میں ویݨا چاہنداں۔ کیوں؟ فرمایا ترائے ݙینہہ مہمان میزبان کول رہوے، چوتھے ݙینہہ او انہاں گھر آلاں دا صدقہ کھاندے۔ چلو، جیڑھے پہنچے ہو تہاݙی مہربانی، جیڑھے نیوے پہنچے ڳل کھولݨی پئے ڳئی ہے۔ تڑپ کے آہدے، میں نہیں کھاندا۔ اللہ تہاݙی ہائے قبول کرے، اللہ تہاݙے آنسو قبول کرے۔ نوکری لڳ ڳئی سبیل تے۔ آندے ویندیاں کوں پاݨی پلاوے ہا، بالکل ویݨ دے نیڑے۔ آندے ویندے کوں پاݨی پلاوے ہا، آکھیا، تساں رڄ رڄ پیوو۔ تہاݙی ہائے وی نہیں پئی آندی۔ ساݙے تسے مارے۔ پاݨی پلاوے وی ہا، رووے وی ہا۔ ابو بصیر وی رووے ہا، ݙوہیں رل کے روون ہا۔ تے کربلا دو منہ کر کے آکھن ہا، نہیں بھلدا تیرا بھڄدے گھوڑے توں لہݨا۔ مولا ڄاݨدے میں راضی ہاں۔ ایݙی سوہݨی ہݨ ہائے کیتی وے نا۔ اے تہاݙا حق ایویں بݨدا جیویں ہݨ رلے ہو تساں۔ بسم اللہ میرا سوہݨا۔ نہیں بھلدا تیرا بھڄدے گھوڑے توں لہݨا۔ ݙوہیں رل کے روون ہا۔ سید پاݨی پلاوے ہا، لوگ پیون ہا، تے آکھیا، تساں رڄ رڄ پیوو، ساݙے تسے۔ ہک لفظ جلدی نال آہداں، سرائیکی بہتر سمجھدے ہو، لفظ آکھواں۔ پردیس اچ سید کوں ݙاڑھی لہہ پئی تے بھیݨاں نہ ݙٹھی۔ واہ واہ، واہ واہ، رل کے ہائے کرݨ آلے، تہاݙی ہائے مولا قبول فرما۔ جیڑھے ہتھ ماتم واسطے چیندے پئے، بسم اللہ میرا بھائی، میں نوکر ہاں۔ مت پڑھدے۔ پردیس اچ میں کیا آکھیا؟ ݙاڑھی لہہ پئی بابا جی، بھیݨاں نہ ݙٹھی۔ سید جوان ہو۔ ابو بصیر نامی مومن بی بی دے سامݨے آ ٻیٹھے۔ ساݙی دھی وی جوان ہے، ہک ہک لفظ تے غور کرنا۔ ݙاڑھی ایں مسافر دی وی لہہ۔ توں آکھیں تے اپݨی دھی دا عقد اس نال کر چا۔ ہے مرضی آلا، منع نہیں کرے، لیکن دھی دا عقد، ایندے کول وݙی کوئی غربت ہے ݙیرے آلے؟ دھی دا عقد اوندے نال کرے نہیں، جیندی ذات دا پتہ ہی کوئی نہیں۔ او بندہ ٻیٹھے ہی کوئی نہیں مجلس، جیندی ہائے نہیں نکلی۔ بیوی دے منہ تے ہتھ رکھ کے آہدے، اچا نہ ٻول، کنڈ کر کے ٹردا ہے تے میکوں ستواں امام۔ میں مولا ڄاݨدے، طبیعت بھی اس قابل نہیں، مگر ذکر شفا ہے۔ تساں بھی منگݨ آئے ہو، میں اکیر بھی منگݨ آیا۔ اتھائیں دو ویݨ سݨو۔